شوفوا شوفوا الأخلاق، شوفوا شوفوا الذوق. الحمد لله كل الجزائريين هيك. بعرف انتوا الكل. احنا كل يعني اللي يعني يكون خارج، يعني مو جزائري، يعني من دولة أخرى ويأتينا للجزائر، يعني راح نرحبوا به أحسن ترحيب، على عيننا وراسنا. وانت بس تجي على لبنان كمان دغري احكيني، انا موجودة، okay؟ أنت وين في لبنان بالضبط؟ يعني في الجنوب؟ لا، انا ماني بالجنوب، انا عايشة بشمال لبنان. آه ما شاء الله، هناك ما يوجد حرب، ما يوجد ولا شيء؟ لا ابدا. آه، راح نجيك هناك. يعني أنت ساكنة مع أهلك ولا وحدك؟ لا، مع اهلي انا. ما يوجد يعني غرفة ولا بيت يعني منزوي وحده يعني؟ لا، ليه؟ قلت ممكن يعني راح مشان نجي نستضيفك، قصدك مشان نستضيفك بالبيت؟ آه، لا لا، قلت انا لو كان نطول فما شهر ولا بغيت نشوف اذا كاش ما الدخلة تخرج للمراح وما المراح تخرج عندكم. شو عم تحكي جزائري؟ شو عم تحكي؟ شو حكي اماني؟ guys قولوا لي بال comment شو حكي، شو حكي بال comment بالجمعة؟ اسمعوا، بغيت تروح غير على راسك، لازم من دروك تبدا تسقسي الثقة وين جاية وكيف من الباب يخرجوا المراح والمراح يخرجوا الجهة الاخرى. نزلي فيه، قولوا لي المتابعين، يلا قولوا لي. والله سيندا حيك، سيندا الحب، والله ما قلت كلام يعني مو منيح ولا، صدقيني يا قلت كلام يعني جميل جدا. يعني قلت مثلا انت ما عندكم بيت ثاني، راح نقولها لك بالعربي. okay. يعني سيندا الحب، حيك حيك يا سيندا، بيت ثاني بجانب البيت اللي انت ساكنة فيه. قلت لهم يعني راح نقيم في ذاك البيت اللي اراها كل صباح ومساء، يعني اي وقت. اه okay. قلت يعني هذه فرصة ما نخليها تضيع من ايدي، يعني مثلا. يعني قصدك نتصبح فيك ونتمسى فيك. افتح عيني عنك بيك واغلقها بيك، يعني وقت النوم اراك انت الاخيرة وانام، والصباح الباكر عندما استيقظ افتح عيني فيك، اراك انت الاولى واراك انت الاخيرة، نبدا بك ونختم بك. لا، شو تختم بيني؟ شو هي تختم؟ نختم اخر يومي، يعني اخر اليوم. خلص، انت تعال على لبنان ان شاء الله سين دحي. نستقبلك استقبال ومن طعميك تبوله وفتوش. شو تديري لي؟ ما بدك تاكل اكل لبناني؟ انا نحب ناكل اللبنان وخاصة اللحم، انا بحب اللحم. اللحم. اكيد. شو بتحب؟ بتحب كبه نيه؟ هيدي لحمه كمان. أنا هذه كبيه هذه. هي طيبة كتير كبه نيه، نحن عنا اياها مشهورة كتير بلبنان. اه خلاص، انا راح نجي ناكلها هي هذه الكبيه هذه راح ناكلها هي الاولى. خلص، على راسي، انت بس تعا وانا يعني جاهزة. ان شاء الله ان شاء الله ان شاء الله راح نسافر ان شاء الله باذن الله، ان شاء الله باذن الله راح نسافر. okay. ان شاء الله، خليتك على خير وعافيه. على خير، bye. شكرا لك، حياك الله. bye bye. نلتقي ان شاء الله وقت لاحق. شكرا الحب، سيندا حيك، ابريتش حيك، حياكم الله جميعا كامل، حيك حيك يا سيندا الحب حيك. اولا نطيح مع هذه سيندا وشو مشتوش غير الدعم في يد، دعم في يد اللي فنش هذه سيندا مزية كنتي راكده، هذا وين فطنتي امال كون حركتيني. لويس حي، شكرا يا ابريتش، عبريتش حيك حيك يا عبريتش وموح وجه وموح وجماعة. المهم شكرا لك عبريت، شكرا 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 شكرا. حمزة ابو مردس بدرو، شكرا سيندا حيك يا سيندا، حيك يا سيندا الحب، شكرا لك. واحدة راهي هنايا مسمية روحها البقلاوة. والله العظيم مسمية روحها البقلاوة، أنا ما فهمتش هذا البقلاوة. يا الله يا كريم. روقوا قبل الكهف. انت واحد، انت خاين ما اريدك والعزل نواري ما حيك. يفيدك. لك نور. اهلا وسهلا ومرحبا، كيفك نانا؟ اهلا فيك ابو جمعه. عبريش حيك، كيفك نانا؟ ليش مليحة؟ حاطط لهالعوينات؟ ليش حاطط لهالعوينات؟ لان عندي سطر شوية، سطر في عيني. فرجينا يا محتال، عم تخبي لون عيونك من الحسد والعين، انا بعرف. والغيرة انا هكا وماني سالك هكا، والغيرة راهي كتلتني انت والحسد لون عيونك والبغض. ازرق ما شاء الله، ما بدك حدا يحسدك، كرمال هيك حاطط لي هالعوينات. حوجي انا على كي ديري لهم هكا راكي عن تزيدي جد، لا، لا. هكا راكي تزيدي لهم، وهكا راكي تزيدي لهم، وغدوه فاني يا يصفوا أبو جمعة، هاك يا أبو يقطعوا جمعة. الكافي هذا طاطات، ها القهوي، ها جام الدوار، ها منا، يا ودي راكي تزيدي لهم على يا ابو جمعه فرجينا عيونك اخر مرة. يا ما شاء الله، اسم الله. حوجي انا ما خيتي، حوجي انا، حوجي انا ليا وعلى وحياة الله كل ما اطلع مع حدا جزائري بقول لهم احسن، بقول لهم انا ابو جمعه، ابو جمعه، كلهم شو مضغوطين من ابو جمعه. كل ما اطلع مع مضغوطين حدا منه. جزائري بقول لي بتلعبي مع حدا جزائري، بقول له طبعا، اشهر من ان يعرف ابو جمعه، بس بحبوك والله العظيم كلهم. الحمد لله، والله الحمد لله، الحمد لله. انا يعني بشوفك number 1 صراحة كجزائري والله. يعطيك. عرفت بطلت. انت وينك الان؟ كوجينا. في كوجينة؟ وين جاية كوجينة؟ بالمطبخ. بالمطبخ. يعني انا نحكيك على الدولة ولا الإقامة، وينك انت؟ بلبنان، في لبنان. مع اساس بدك تيجي على لبنان يا محتال. انت ليش ما جيت تجي عندي للجزائر؟ لك انت ماليش تيجي لعندي للجزائر. انا عندي هلا بحكيك تحت الهواء، رايحة عندي سفره قريبه، اذا قدرت تجي اهلا. وين؟ وين راح؟ ما فيني اقول، بدي اترك لهم فعاليات للاصدقاء هن يعرفوا لو انا مسافرة. قولي لي يعني بعدين في الخاص، قولي لي. ايه طبعا في الخاص. ممكن نلتقي، ممكن. لك انت محتال، انت برات الجزائر. والله ممكن، انا ممكن كمان، انا راح نسافر، ممكن راح نلتقي انا وياك، ممكن. لك انت واحد محتال. تعالي، وهي محتال تاعك هذه، روحي نقول لك حاجة، تعالي نقول لك حاجة. لا انا ما فيني التقى معك live يا ابو جمعه. انا يقول لك الزرق ما في قلبي الصغير لا يتحمل، لا يتحمل. لا لا يتحمل، نلتقي ونذهب الى الفندق انا وياك ونتحكى. لا استغفر الله، no ابو جمعه ما في مكان عام. انا قلت لك نتحكى، وانا شو قلت لك راح ننام هناك. no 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 ابو جمعه، no no. اروحي نكلمك، اروحي نكلمك. لا عن جد تلفتي لي حتى شو كنت راح نقول لك. المهم بيحب يقول لك الصدفة خير من ألف ميعاد. ما يعني أنا أنت بالجزائر وأنا بلبنان، أي صدفة يا أبو جمعة؟ أصدقائي ورود ورود. أنا الآن في تركيا، أنا الآن نكلمك أنا في تركيا. لك أنت واحد محتال، أنت بالجزائر، أنت وين بتركيا؟ أنت بتركيا؟ سبحان الله، أنا في تركيا. يا أبو جمعة ما كنت أنا بتابعك لما كنت عم تظبط الأوضة وهيك بالجزائر، أي تركيا؟ يا رب العالمين. كنشتك يا ابو جمعه، كنشتك. سيدي راي من المتابعين وانا والله ما علم. كنشتك انا يا ابو جمعه، كنشتك. لا بعدين حكيك في الخاص، نضحكوا في الخاص يعني. نضحكوا في الخاص. هلا بلشت فيها الكذب، انا كيف بدي اوثق فيك؟ عرفتني بلي والله ما نهضر معاها. عرفتني بلي ما نهضرش معاها، عارفه والله نعلم. لا لا راح نحكيك ان شاء الله باذن الله. والله العظيم انك انت نواري حيك الحاج بوتين. هذيك المره من شي جمعه جمعتين شو قلت لي؟ قلت لي بدك تروح دبي، خلص ticket علي، كل شيء علي، انت بس تعي. هلا بتقلب تركيا. ولك انت اخ منك، وين بدك تقعد؟ انت مش عارف وين بدك تهمل، وين انا بدك قلت تقعد. شوفي، انا جاي لدبي، نلتقي في دبي. انا ما بدي فيزا لاطلع على دبي، اتركني بهمي. انا عارفك باللي راح لدبي، راح نكشف. لا والله راح العظيم مش رايحة وقسما بالله مش بدبي، لا. كريبتو حيك، كريبتو حيك خويا، حيك. بلا يا سيدي، ممكن كريبتو. ممكن اجي، ممكن. حيك. بلا ممكن. حيك. بس مش اول سفرة. نواري حيك، اذا حبيتي نلتقي هناك. لك انت والله العظيم اذا انا بيجي، والله العظيم اذا انا بيجي مثلا، لنقول اذا انا كنت مسافرة طالعه على دبي وانت ما بتجي، ليه على الجزائر دغري، direct flight عندك. والله تجي للجزائر. هلا صرت بالجزائر، شفت لك؟ والله. اخ منك اخر. لويس حيك، والله وتجي للجزائر على راسي وعيني.